السلام علیکم، میں ہاں سلیم اختر، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل نواں مولوی۔ تے اڄ میں آیا ہاں تہاکوں جیڑھا نا دربار فتح شیر ݙکھاوݨ۔ ٹھیک ہے جی، تہاکوں ݙکھینا۔ میکوں لڳدا ایویں ہے جو اے بند پئے حالے فی الحال۔ بندہ کوئی نہیں آیا، مجاور جیڑھا ہوندا اتھاں۔ تے اے ہے بند۔ جݙاں کھلسی تہاکوں مزید ولا ݙکھیساں۔ تساں جیڑھے میرے چینل تے نویں ہیوے، سبسکرائب کرو تے گھنٹی والے بٹن کوں وی ٹڑک کر چھوڑو، جیڑھا میرا اصول ہے آکھݨ دا۔ او دربار ہے، اے مسجد ہے پچھوں جیڑھا سامݨے نظر تے پئی۔ مسجد دے دروازے وی بند ہن۔ تے او وی ݙکھاواں۔ تے میں ݙیہداں کھلے ہون تاں کوئی کھا ݙینے۔ ڄلدے ہیں، ݙیکھ تہاݙے سامݨے ݙیہدے ہیں۔ اے دربار دے مطلب سکاویاں دی جگہ ہے، ٹوٹیاں دی، مسجد دے ٹوٹیاں تے ݙیہدے ہیں۔ تہاکوں مسجد دا دیدار تاں کروں، اگر مسجد دا دروازہ کھلا ہے تاں۔ دروازہ نمبر 1۔ اے بند ہے۔ ٻیا چیک کر۔ اے بند ہے تے وݙا سارا تالا لڳا کھڑے۔ او آٹومیٹک بند ہوسی جو ایہو ہے نا۔ کنڈیاں ݙتیاں اس نے اندر۔ اے بند ہے۔ لہذا اڄ دی معذرت کرنا میں۔ فی الحال اے سین سارا ݙیکھ گھنو۔ وت ولا آساں انشاءاللہ تہاکوں جیڑھا نا۔ ماحول ہی بہترین، کوہیڑ شوہیڑ کوئی نہیں۔ مزے دا ماحول ہی، میں آکھیا ݙکھا آواں تہاکوں۔ لیکن نصیب اپݨا جو اڳوں تالے لڳے کھڑے۔ تو تب تک کے لیے اللہ حافظ۔